عسلامة الناس الكل، معاكم كريبتو تون مانيا. اليوم ابيزود جديدة من ليميسيون كريبتو تون كافي باش نحكيو فيها على البلوكشين ايثيريوم. اخترنا ايثيريوم خاطرو بلوكشين دوزيام جينيراسيون. حكينا الابيزود اللي فاتت على البيتكوين. نذكروا اللي البيتكوين بلوكشين بروميير جينيراسيون، من الليميت نتاعو نلقاو لاسكالابيليتي. لاسكالابيليتي هي نومبر دو ترانزاكسيون بار سكوند اللي تنجم تتحملها لا بلوكشين. Pour info, PayPal c'est 193 transactions par seconde, Visa 24 000 transactions par seconde. Par contre le Bitcoin ما نجم يتحمل كان 7 transactions par seconde. Vitalik Buterin, fondateur d'Ethereum, لقى الحل باش يصلح المشكلة نتاع scalabilité avec un procédé technique اسمه le sharding اللي يعتمد على puissance de traitement parallèle de plusieurs machines en réseau qui répartissent la charge de travail de vérification des transactions. Donc, كل ما يكبر الريزو و en répartissant la charge de travail على l'union du réseau الكل يجي يتحصل على une meilleure performance وهكا يجي يديباسي le nombre de transactions par seconde du géant Visa. Ethereum ماهيش uniquement le sharding، نلقاو زادا les smart contracts ou bien contrat intelligent en français اللي هي la possibilité d'exécuter à n'importe quel moment une fonction ou un programme codé selon un besoin spécifique. Les smart contracts هذوما يمثلوا une base fondamentale للبلوكشين ايثيريوم وبها نجم نشبهوها d'un ordinateur décentralisé ولا un ordinateur monde. باش نزيدو نفهمو le fonctionnement d'un smart contract et ses avantages. Par exemple, un client assuré en cas de retard de son vol et que l'avion soit réellement en retard. في الكا هذا لازمو البي دافيون و bien sûr يبروفي اللي l'avion عملت retard ويمشي ديبوزي اون دوموند للكومباني داسيورونس وهي تعمل اناليز دو سي دوني باش من بعد ترومبورسيه. باللي سمارت كونتراكت تولي حاجه اوتوماتيك بويسكو هي ابليكاسيون كودي، دونك نجمو نعملو كوليكت دو دوني من عند دي تور دو كونترول ومن عند دي سيستيم دو ريزيرفاسيون دو بيي دافيون، وقتها اوتوماتيكمون يصير رومبورسمون دو كليون وقت اللي يصير ريتار دافيون. نلقاو ان كا كونكري دو سمارت كونتراكت ديفلوبي من طرف l'assurance AXA sur la blockchain Ethereum. تاو تلقاو lien en description. Mais les avantages par les smart contracts نلقاو زادا la possibilité de créer des tokens جدد على البلوكشين كيما par exemple EOS, Tron et d'autres. وقت نحكيو avantage نحكيو زادا inconvénient puisque les smart contracts هما des applications développées par des tierces personnes ونعرفو وراء أي développement فما des failles donc bien sûr piratage. ومن أكبر لي بيراتاج للبلوكشين ايثيريوم نلقاو الهاك دو لا دي او اللي هي الاي سي يو اللي عملتها ايثيريوم ديفلوبي سو فورم دو سمارت كونتراكت، ووقتها 14% من لي توكين ايثيريوم تبيراتيو، شوز اللي خلات الديفلوبور ياخدو ديسيزيون باش يعملو ان هارد فورك سيداتير ريكريي البلوكشين ايثيريوم جوست قبل ما يصير الهاك دو لا دي او، حاجه اللي عطات نيسونس لدو بلوكشين. La plus connue هي la blockchain nouvellement créée Ethereum والبلوكشين اللي صار فيها الهاك دي 14% قاعدة تكون موجودة puisque certains mineurs ont maintenu le minage de cette blockchain. البلوكشين الثانية اسمها Ethereum كلاسيك. إن شاء الله الإميسيون متاع اليوم تكون عجبتكم. ما تنساوش باش تلايكيو الفيديو متاعنا. كان عندكم أي رمار تنجمو تحطولنا en commentaire ونتلقاو في حلقة جاية إميسيون كريبتو تون كافي.